السلام علیکم ناظرین، میں ہوں حر فاطمہ اور آپ دیکھ رہے ہیں وائس آف مکران۔ نیشنل پارٹی نے تمپ کو بھی اپنی لپیٹ میں لے لیا۔ درجنوں سرکردہ شخصیات نے اپنے خاندان اور عزیز و اقارب کے ہمراہ نیشنل پارٹی میں شمولیت اختیار کر لی۔ شمولیت کرنے والوں میں مسعود جلیس، چیئرمین میونسپل کمیٹی امین قریش، کونسلر میر قریش، کونسلر بیگم رحیم کریم، کونسلر جلیل امین اور دیگر سرکردہ شخصیات شامل ہیں، جنہوں نے شمولیت کا اعلان سابق وزیر اعلیٰ بلوچستان، نیشنل پارٹی کے قائد ڈاکٹر عبدالمالک بلوچ کی موجودگی میں ان کی رہائش گاہ پر ایک پرہجوم پریس کانفرنس کے دوران کیا۔ شمولیت کرنے والوں کا تعلق سابق پی این پی، عوامی پیپلز پارٹی اور کاروان حاجی اکبر آسکانی سے تھا، جن کے ناموں کا باقاعدہ اعلان نیشنل پارٹی کے رہنما مبارک بلوچ اور حاجی مسلم یعقوب نے میڈیا کے سامنے کیا۔ تحصیل تمپ ءِ مرچیگیں شمولیت لسٹ آخری لسٹ نہ ایں، شما بزانے مرچیگیں شمولیت لسٹ ءَ چار پنچ میتگانی نام مانا، آسیا آباد، ملک آباد، کشکلات، کورجو، تمپ اور دادن اور نظر آباد انگا پش کپتگاں، کم کہ پینڈنگ گونڈکیں گپے ہمارا داشتا۔ انشاءاللہ گومازی ہم پش کپتا، گومازی اعلان مرچی نہ بیگا، رندا بی۔ نصیر احمد، ولی محمد، فدا احمد، ولی محمد، ماسٹر محمود، احمد ولد محمود، شوکت جیئند، عابد ولد نور محمد، مسعود ولد تاج محمد، منظور ولد تاج محمد، سمیر ولد محمد صادق، جمیل ولد محمد صادق، مختار ولد فدا احمد، یار محمد ولد رحمت، عبدالرشید رحمت، شکیل احمد ولد عبدالرشید، عبدالرشید ولد رحمت، حاجی حیاتان ولد رحمت، ساکم ولد برکت، نذیر احمد، مراد محمد، نوید احمد، تاج محمد، محمد نور ولد رحمت، زاہد ولد محمد نور، عابد ولد محمد نور، ظریف ولد جان محمد، شریف ولد سید، شعیب خان ولد حاتم علی، یونس ولد حبیب، حاجی ابراہیم ولد اشرف، عمران ولد حاجی ابراہیم، سعید ولد حاجی ابراہیم، ایاز ولد امام بخش، اعجاز احمد ولد امام بخش، عزت ولد امام بخش، امام بخش ولد اسماعیل، برکت ولد نواب، حبیب ولد حاجی صالح، بابو ولد سید، منظور ولد بابو، الطاف ولد محمد سلیم، عبدالقیوم ولد حاجی لال، اکرام ولد داد محمد، عقیل ولد عبدالرشید، ماجد ولد نذیر احمد، نوید ولد حاجی حیاتان، غلام فاروق ولد نصیر احمد، شبیر احمد ولد محمد صادق، وارث ولد شوکت، جیئند ولد عمر، عدنان ولد حاجی ابراہیم، شریف ولد حاجی ابراہیم۔ رئیس محمد امین کی سربراہی میں نیشنل پارٹی میں شمولیت کرنے والوں کے نام حسین علی ولد محمد امین، ناصر علی ولد محمد امین، جاوید ولد حامد علی، ماسٹر در محمد ولد درویش۔ پیسر سابقہ بی این پی عوامی، موجودہ پاکستان پیپلز پارٹی، کاروان حاجی اکبر آسکانی مردم استعفی دیگاں تو نیشنل پارٹی ءَ ڈاکٹر عبدالمالک صاحب ءِ سربراہی ءَ مرچی شمولیت کنگا۔ نام دازنیگاں، آ بھی شمولیت کنگا ہاں۔ واجہ یار محمد شمیر صاحب، واجہ گل محمد ایبتن صاحب۔ نیشنل پارٹی کے قائد ڈاکٹر عبدالمالک بلوچ نے اس موقع پر شمولیت اختیار کرنے والوں کو مبارکباد دی اور کہا۔ من سر با شمئے صحافیانی منتوار اوں، بلے چہ درساں ساری ما ہمے تمپ ءِ، کشکلات ءِ، کورجو ءِ، آسیا آباد ءِ، اے کش و کر ءِ درسیں سنگتاں کہ صدانی تعداد ءَ نیشنل پارٹی ءَ اعلان کت، منی خیال ءَ مرچی پہ نیشنل پارٹی ءِ سیاسی کارکناں و بلوچستان ءِ قوم دوستیں سیاسی کارکنانی واسطہ سکیں نگبختیں روچے۔ ما اے درسیں سنگتانی گوما خواری کتا، اے سنگتاں ہم خواری کتا۔ و ایشاں منا یاد ایں کہ 88 ءَ چہ ساری ہم تو اگر بچارے تمپ مئے ادب ءِ، مئے سیاست ءِ، اودا گیشتری مردم ما نہ گوشکو کناں کہ مئے پیش امام ہما بوتگاں کہ چہ تمپا اتکگاں، چاہے واجہ صدیق آزادی شکل بہ بی، ڈاکٹر برکت اللہ صاحب شکل بہ بی، یا رندے مئے واجہ بشیر بیدار و غلام فاروق و اے درس بلائیں کلانئیں مردم بوتگاں کہ بی ایس او ءِ جوڑ کنگا بگر تا آئی ءِ جہدا ما یک سمجھے ایشانی درسینانی شاگرد بوتگاں۔ تمپ نیشنل پارٹی ءِ یک بلائیں کستیں کلاتی بوتا۔ ما ادا بازیں سنگت نشتگاں، ما جہل دشت ءَ کپتگاں، ما کستیں نگور ءَ کپتگاں، بلے تمپ ءَ مارا ہمینچو کستیں مخلوق ءِ سپورٹ گون بوتا کہ 88 ءَ، 93 ءَ ما آہانا کمپنسیٹ کتا و انگتا ما گوازینتگاں، پرچہ تمپ ءِ سیاسی کارکن درست گوما گون بوتگاں و مرچی مئے وشی ایشیں کہ ہمے سیاسی کارکن شاید مئے کمزوریانی وجہ ءَ یا حالات ءِ وجہ ءَ ما گسر کپتگاں، آ پدا شامل بوتگاں و من آ سنگتانی سک منتوار اوں۔ پارٹی ءِ سجیں لیڈرشپ نشتہ، پارٹی ءِ لیڈرشپ ءِ نیمگا و امید کئیں کہ ہما جوش و جذبہ ءَ کہ مئے گوں شمئے ساری ءَ بوتا پہ بلوچ راج ءَ، پہ وتی سرزمین ءَ، پہ وتی دود و ربیدگاں، پہ وتی ساحل و وسائلاں، آئی ءَ را ما جمہوری وڑ و ڈولا دیما بہ براں و شمئے آہگا گوں یقیناً پارٹی اے سجیں علاقہ ءَ دیمروی کن و پارٹی ءِ من یک ادنائیں کارکنے اوں۔ منی واسطہ وزیر و گزیری انچو اہمیت نہ داراں، بلے مئے مستریں خوش قسمتی ہمیش بو کہ ہما وابے کہ فدا ءَ، غلام محمد ءَ، واجہ مولا بخش ءَ، ڈاکٹر یاسین ءَ دیستگ ات کہ ما اے پارٹی ءَ را بلوچستان ءِ پارٹی جوڑ بکنان، مرچی اے پارٹی پاکستان ءِ ہر جاگہ ءَ است انت۔ ہمے سنگتانی جہد ءِ برکت ءَ چہ جیونی ءَ بگر تا کوہلو ءَ مرچی بلوچ ءِ، بلوچستان ءِ ہر مسئلہ کہ بی، نیشنل پارٹی آئی ءِ دیم دیما ایں۔ و اے گپ ثابت بوتا کہ اے وقتی اگاں شعوری تنظیمی پارٹی استیں، آ نیشنل پارٹی، باقی پارٹی مئے واسطہ قابل احترام آں، بلے آ درست گیشتر موروثی آں۔ ادا موروثی نیستیں، اے سیاسی جہد ءِ سرا ایں۔ ما ایمانداری ءَ ترا گوشیں کہ مرچی پارٹی ءِ لیڈرشپ، پارٹی ءِ کارکن درست نندوکاں۔ تمپ ءِ ساری ہم سنگتاں باز شمولیت کتگ ات۔ تمپ ءِ سنگتانی محنت ءَ، کیچ ءِ بازیں سنگتانی محنت ءَ کہ ما اے مرچی مچی و اے پریس کانفرنس ادا کتا، منی خیال ءَ اے پدا 88 نوک بوگا ایں اور انشاءاللہ نوک بی۔ من درسیں سنگتانی آ کہ شامل بوتگاں، آہانی منتواروں، آہاں کہ پریاد و زاری کتا، کامریڈ شوکت من چارگاں شری سرا۔ آہاں کہ واجہانی کرا شتگاں، چاہے تمپے سنگت بباں یا ادا مئے بباں، تو ما آ درسیں سنگتانی منتواروں کہ مرچی آہانی برکتا، آہانی جہد ءِ برکتا، کوشش ءِ برکتا نیشنل پارٹی تمپ ءِ دمگا کہ آئی ءَ را یک وقتے انچو بوتا کہ دست گروک نہ بوتا، مرچی تمامیں تمپ ءِ چپ و چاگرد نیشنل پارٹی ءَ بزاں وتی کوہنیں پارٹی ءَ اتکگاں۔ شمئے درسینانی منتواراں۔